منی پلے، منی راجے، منی براتاں، مارا شمارا چہ 13 تاریخ ءَ اپسا ڈاکی بازار ءِ توکا یک گونڈیں مئے دیوانے مجلسے بوتا کہ ما 20 نومبر ءَ 20 تاریخ ءَ 11 بجہ پرنس کلب ءِ توکا ما یک ریلی کناں۔ بلے تو اے مولانا ءَ اسٹیٹمنٹ داتا کہ منا اے ریلی ءَ گوں تعلقات نیست ایں۔ مارا ترا چی افسوس بوگا ایں، مارا گلہ بوگا ایں کہ تو یک قوم راجیں بلوچیں دوستی ئے۔ تو مرچی اے گپ جتا، مئے دل ءِ توکا باز دکھ بوتا کہ یک بلوچے، یک قومے، ما ترا، ما تئی واسطہ، ما گوشتا ما وتی جانا قربان کنیں کہ تو مئے بلوچ ءِ واسطہ آواز چست کنیں۔ مرچی تئی توکا چی اے میسج اتکا، مارا سک باز افسوس ایں۔ بدیں تو مارا ساتھ بدے، مئے گوں بو گوں، مئے ہرچ قدم مارا ساتھ بدے، ما اگہ تئی آواز چست کنیں تو مئے آواز دوگنا چست بکن۔ تئی حق اے نہ بوتا کہ تو مارے توکا، مئے ریلی توکا، مئے ریلی بپروشینے و دگہ ریلی توکا چلے، ما اینا مارے گپ قبول نہ انت۔ ما وتی ریلی ءَ چلائینیں 20 تاریخ ءَ 11 بجہ پرنس کلب ءَ۔ منا چہ امید ایں درسیں عوام مارا ساتھ بدن اور مولانا تئی بھی حق ایں کہ تو بیا گوں مئے قدم ءَ گوں قدم ملائیں، تو مئے دستا گوں دست ببو گوں۔ تئی حق ایں، تو یک بلوچ دوست ئے، تو یک بلوچ راج ئے، تو وقت گوشے حق دو تحریک، حق دو تحریک۔ گڑا حق دو تحریک مرچی کہ اے نافتح اے درس افراداں، درسیں گاراں، بیگواہاں، درسیں ماتاں دلیں توکا آس روکیں۔ ترا اے چیز ءَ دکھ نہ بوگا ایں، اے چیز ءِ توکا ترا بھی یک دکھے بہ بیتیں۔ تو منا امید ایں کہ تو مارا اے چیز ءِ توکا ساتھ دیئے۔ منا امید ایں کہ تو مئے 20 تاریخ ءَ 11 بجہ تو کائے مئے گوما ہمدست و ہمدرد بے گوں۔